ستيء جي ڳالهه ڪري تون منهنجي جيء ڪري ڇڏيا ڀاء. اڄ مان قسم کڻي چوان ٿو ته مان توهان سان گڏ آهيان. جتي به ڌرڻو ٿيندو مان توهان سان گڏ آهيان. اسان پاڻيء جي ڪري ڪئي سنڌ اسان پاڻيء جي واري جي ڪري اسان پنهنجي سنڌو نه سرا مارياسين. ڇا ان کي سنڌو ڪينال ٺاهڻ ڇڏينداسين؟ ڪڏهن به نه. اڄ مان واعدو ڪيان ٿو ته مان توهان سان گڏ آهيان ۽ مان توهان سان روڊن سان ويندس ۽ هر ٿاڻي ۾ ويندس، جيڪي وڪيل ويٺا آهن انهن سان به گڏ ۽ توهان سان گڏ مان ويٺو آهيان. هل هل ته اچ هلون اسان ٿاڻي تي روڊن تي ويهون. ها منهنجا ڀاء، مان کي تو مان اها ئي اميد هئي، ڇو ته هي سڀ اسان جا ڀائر ويٺا آهن ڌرڻي ۾. ڏسو پنهنجا ڪاروبار، پنهنجون نوڪريون، پنهنجا سڄا سڀ ڪجهه اسان کي ڪير ڏيندو آهي هتي؟ انهن جي وڏي مهرباني. خدارا خدارا سنڌيا مان قسم کڻي ڳالهه ٿو ڪيان اٿو جاڳو هوٽل تي ويهڻ بند ڪيو اسان جا وڪيل اسان جا سياستدان ڪامريڊ اداڪار سڀ ويٺا آهن توهان نرڙ تي ٽوپيون رکي هوٽلن تي ويهي رهو ٿا ڇا هوٽل توهان کان پڪڙندا نه توهان کي سنڌو درياء جي ڪري کسجي ويو اسان جي ٻچن جي ڇا ڇا ٿيندو اسان جي ٻچن جي ڇا ڇا ٿيندو اسان جي جيڪڏهن پاڻي کسجي ويو ته اسان جي سنڌ جو ڇا ڇا ٿيندو 70 ماڻهو هتي ويٺا آهيو ته 100 ماڻهو تڪين ٿا 100 ماڻهو.